یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی و کرب المؤمنین مؤمنات بحق اخیک الحسین علیہ السلام۔ بادشاہ اللہ، رازق اللہ، اظہر بھائی دی اے پھوڑی وچھائی اپݨے پاک دربار وچ قبول فرما، بھراواں نال آباد تے شاد فرما۔ مالک اللہ، جنہیں جنہیں مومنیں کہیں قسم دا تعاون کیتے ایں ذکر پاک نال، مالک اللہ تمام نوں وسیع رزق عطا فرما۔ جو مومن بیمار ہن، صدقہ حسین دے سوہݨے ٻچڑے دا شفائے کلی عطا فرما۔ جیڑھے لوگ سکدن کربلا شام دی زواری واسطے، مالک اللہ جلدی جلدی ایہو چہلم سارے مومناں کوں کربلا کرا۔ مالک اللہ ساݙے وارث ہادی مہدی دا ظہور فرما۔ اس اوکھے دور وچ ہر شریف دا پردہ سلامت فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ذکر دی قبولیت واسطے درود پڑھو۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی علیہ السلام۔ چھلکدی ہوئی صلوات پڑھو۔ قبلہ ہے اجازت، میں ذکر دا آغاز شروع کراں۔ پوری ݙیہاڑ دی مجلس حسین دی تساں سݨی ہے۔ آخر انسانی فطرت ہے، بندہ تھک ویندا رہندے۔ تے جیڑھا اے لمحہ، اے ٹائم حسین دے ذکر اچ پیا گزردے، اے وت زندگی اچ نہ آوے۔ حسین دی جنت اچ بیٹھے وے۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين۔ اچی صلوات۔ بادشاہ تہاکوں وسدا رکھے۔ میݙے مرشد دا حکم ہوندے، جتھاں ہی حسین بادشاہ دی ڈیوٹی ݙتی کر، تھوڑا جیہا خطبہ پڑھیا کر۔ میں اتھوں وی قصیدہ شروع کر ݙیواں ہا۔ قصیدہ سݨو، سارے مل کے با جماعت ہو کے درود پڑھو۔ قصیدہ بادشاہ حسین دی عظمت دا، کتنا شان دا مالک ہے، بتول دا سوہݨا ٻچڑا۔ لمبی چوڑی مجلس نہیں، ہک قصیدہ سݨو، اس توں بعد تھوڑا جیہا غریباں دے ݙکھ سݨو۔ سارے درود پڑھو تے میں قصیدہ شروع کر ݙیواں۔ او دنیا تے ہر شریف دا مولا حسین ہے۔ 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 دنیا تے ہر شریف مسلماناں دا نہیں۔ حسین ہے۔ دنیا تے ہر شریف ہندو دا نہیں، انگریز دا نہیں۔ ہے۔ دنیا تے ہر شریف دا ہر شریف انسان دا، تیرا تے میرا حسین سردار ہے۔ دنیا تے ہر کائنات حسین دی ممنون ہے۔ دنیا تے ہر شریف دا مولا حسین ہے۔ پوری توجہ کرݨی ہے۔ تے ہر شریف دا مولا حسین ہے۔ دنیا تے ہر شریف دا مولا حسین ہے۔ دنیا تے ہر شریف دا مولا حسین ہے۔ کیونکہ بتول گود دا پلیا حسین ہے۔ کیوں؟ نعتاں نوں سلام ہے، جیڑھے حسین دے ذکر چھٹدن۔ بسم اللہ کراں۔ آباد شاد رہو، کیونکہ بتول گود دا پلیا حسین ہے۔ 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 شعر پڑھدا میں آں، جیندے دل کوں سکون ملے، اوہو بندہ میݙے نال ٻولیسی۔ بتول گود دا حسین بادشاہ دی عظمت دا شعر ہے۔ اگر دل مجبور کری تاں علی علی کری۔ کیونکہ بتول گود دا پلیا حسین ہے۔ اللہ میرے حسین دی ہر ڳل منیندا ہے۔ اللہ میرے حسین دی ہر ڳل منیندا ہے۔ اللہ میرے حسین دی ہر ڳل منیندا ہے۔ اللہ دے نال نال جو رہندا حسین ہے۔ تساں مسو ہتھ بلند۔ یا علی، یا علی۔ بسم اللہ کراں، مولا تک واسطہ رکھے۔ اللہ دے نال نال جو رہندا حسین ہے۔ اللہ دے نال نال جو رہندا اللہ ڈھیر رزق ݙیوے۔ اللہ دے نال نال جو رہندا حسین ہے۔ اللہ دے نال نال جو رہندا حسین ہے۔ اللہ دے نال نال جو رہندا حسین ہے۔ شعر پڑھنا چاہنا حسین تے یوسف ثانی دا۔ حسین ہے۔ اللہ دے نال نال جو رہندا واسطہ رکھے۔ اے تساں سوچیندے ٻیٹھے ہو میں منبر چھوڑ ݙیوݨے۔ نال جو رہندا حسین ہے۔ کیݙا سوہݨا ہا حسین دا علی اکبر۔ حسین ہے۔ شعر تے پوری توجہ کرنی۔ نال نال جو رہندا حسین ہے۔ اکبر دا حسن جڳ تے حسن بے مثال ہے۔ اکبر دا حسن جڳ تے حسن بے مثال ہے۔ اکبر دا حسن جڳ تے حسن بے مثال ہے۔ اکبر جیہاں حسین دا بابا حسین ہے۔ ہتھ بلند ہوون حیدری۔ اکبر جیہاں حسین دا بابا حسین ہے۔ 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 اکبر جیہاں حسین غازی دے مرید ٻیٹھے ہوئے، آخری شعر علماں والے شہنشاہ دا جناب نوں سݨاواں چا۔ بابا حسین ہے۔ بادشاہ حسین تک واسطہ رکھے، جنہاں دے گھراں تے علم عباس دا پہرا ہے، جیڑھے لوگ علماں والے شہنشاہ دی نیاز پکیندے وے۔ اکبر جیہاں حسین دا بابا حسین ہے۔ جیندے علم دا راج ہے سارے جہان تے۔ جیندے علم دا راج ہے سارے جہان تے۔ جیندے علم دا راج ہے سارے جہان تے۔ عباس شہنشاہ دا وی آقا حسین ہے۔ آباد شاد رہو۔ اڄ 9 ذی الحج، رات عید دی ہے۔ صدقے تھی پوواں۔ مضمون تیرے بچیاں کوں یاد ہے۔ عید دی رات کوفے دا قید خانہ، بابا شہید ہو ڳیا۔ مسلماناں مسلم دے ٻچڑیاں کوں قید چا کیتا۔ ایہا رات جیڑھی آندی پئی ہے، دھم پئی رات۔ مشکور دروغے، اے ہر مجرم کوں عید دے کھاݨے ݙے آئے۔ ہک ݙو بے جرم سید بھل ڳئے۔ گھر آ کے بستر تے ستا ہے، نندر ناس جاڳدا ہا یا پاسے نالوں ٻڈھا ہویا ویݨ ہے۔ مشکور سنڄاݨ کے بھل آئے۔ یا بے پرواہی چا کیتی ہے۔ سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس، کوئی شے نظر نس آئی۔ وت ستا ہے، اپݨے آپ کوں آہدے خیال ہوسی۔ وت محمد دی دھی دا ݙکھا ویݨ بلند تھئے۔ بی بی آہدی ہے، مشکور، میکوں سنڄاݨ، میں محمد دی خالی ولی ہوئی دھی ہاں۔ تیݙے گھروں خالی نہ ول ونڄاں۔ ہر مجرم عید دے کھاݨے پئے کھاندن۔ کیڑھا جرم ہے میݙے ٻچڑیں دا، بکھے تے تسے ٻیٹھے۔ بستر تے تڑپے، گھر والی کوں جڳائس، آہدے بھلا ہووی جاڳ، میں ٻہوں وݙا جرم کر آیاں۔ ہر مجرم کوں عید دے کھاݨے ݙے آیاں، میکوں رقیہ دے لال بھل ڳئے۔ آہدے وݙے دا ناں محمد ہے، چھوٹے دا ناں ابراہیم ہے۔ وݙے دی عمر 7 سال ہے، چھوٹے دی 5 سال ہے۔ ݙو کھاݨے انجو انج تیار کر ݙے۔ ایندی گھر والی ایندے منہ والے پاسے ݙیکھ کے آہدی ہے، سمجھ نہیں آندی۔ عمر 7 سال ہے تے وت 5 سال ہے، سکے بھرا ہن، کھاݨے انجو انج کیوں گھن ویندا ہے؟ عید دی رات ہے، کھاݨے کٹھے بݨا ݙیندی آں، کٹھے ݙوہیں بھرا کھاسن، تیݙے ساݙے حق دعا کریسن۔ مشکور دی روندے روندے ݙاڑھی پھس ڳئی۔ رو کے آہدے، بھلا وی تیݙی ڳالھ ای سچی ہے، میں کھاݨے کٹھے تاں چا ونڄاں جے امت انہاں کوں کٹھا ٻلہایا ہووے۔ آہدے، وݙا علیحدہ قاعدے، چھوٹا علیحدہ قاعدے۔ بھلا ہووے مشکور دا، ادھ رات دا ویلا ہے، کھاݨے چاتنس، لیمپ ٻالس، زندان پہنچائے، وݙے شہزادے دے کمرے دا دروازہ کھولائس، کھاݨے مٹی تے چا رکھینس، ہتھ ٻدھ کے آہدے، شہزادہ، میں تے ناراض ہے تاں میں معافی منگداں۔ سید آہدے، چاچا، بھلا یتیم وی کہیں تے ناراض ہوندن؟ چاچا، بھلا قیدی وی کہیں تے ناراض ہوندن؟ بے وطن وی کہیں تے ناراض ہوندن؟ آہدے، توں ناراض نہ ہوویں ہا، تیݙی نانی میکوں گھر آ کے گلے نہ ݙیوے ہا۔ ساݙی نانی ام البنین، ناں شہزادہ محمد دی ہکا زخمی دھی۔ آہدے، چاچا، میں سید ہو کے تیݙی منت کرینداں، اڄ توں بعد ساݙی نانی نہ آکھیں۔ او سردار ہن، میں اوندی ٻانھی دا ٻال ہاں۔ اساں عباس دے بھݨیجے ہیں۔ اچھا، تہاݙی سئیݨ جڳائے، گھن کھاݨا کھا۔ آہدے، چاچا، توں ہی صاحب اولاد ہوسیں۔ جݙاں وطن توں ٹرے ہاسے نا، ݙوہیں بھرا پیو دے نال، میݙی ماء میݙا ہتھ نپ کے کلھی جاہ تے گھن ڳئی ہئی۔ ݙوہیں ٻاہیں میݙے ڳل اچ پائیاں ہنس۔ میکوں آکھیس، محمد پتر، توں وݙا ہیں، او چھوٹا ہے۔ توں ڄاݨدیں جو ابراہیم اپݨے ہتھاں نال کھاݨا نہیں وی کھا سڳدا۔ جتھوں اوکھی منزل آوے میݙا ٻچڑا، چولا پویندی میں پئی آں، لہاویں توں چا۔ توں پیو دی جاہ ہیں، پیو دے بعد توں پیو دی جاہ ہیں، ماء وی توں ہیں، بھرا وی توں ہیں، میݙے چھوٹے پتر دی پارت ہووی۔ چاچا، ماء دے حکم مطابق ہر لحظے توں پچھدا رہی آں، ابراہیم کیویں پئی نبھدی؟ چاچا، میں ہک ہک وار ہکلاں مریندا، میکوں پنج پنج وار جواب ݙیندا۔ چاچا، میکوں آہدا، ویرݨ آ، اماں واسطے ݙاڈھی مونجھ آئی ہے۔ ویرݨ بخار دا زور ہے، اماں واسطے مونجھ پئی آندی ہے، عید دی رات ہے۔ چاچا، پہلے ہک وار ہکل مریندا، میکوں پنج پنج وار جواب ݙیندا، ہݨ چوتھا گھنٹہ پیا گزردا ہے، میں بھرا کوں ہکلاں مریندا، میکوں بھرا جواب نہیں ݙیندا۔ اللہ ڄاݨے میݙا بھرا مر ڳئے، انہاں کھاݨیاں دی جاہ تے۔ میکوں بھرا دے کمرے دا دروازہ کھول ݙے، میں ݙیکھݨا چاہنداں نکے ٻچے ماواں توں نکھڑ کے مردے کیویں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ مولا تیݙے آنسو قبول فرماوے۔ بھلا ہووے مشکور دا، اڳوں مشکور ہے، پچھوں شہزادہ ہے۔ چھوٹے شہزادے دے کمرے دا دروازہ کھولنے، چھوٹی اولاد ہلے ٻیٹھے ہو، کیہو جیہاں منظر آ، منہ دے بھر مٹی تے ستا ہویا۔ وݙے شہزادے دی نگاہ پئی ہے بھرا تے، رو کے آہدے، چاچا، گواہ بݨ ونڄ، میݙا بھرا نماز پڑھدا مر ڳئے۔ مشکور جلدی نال آئے، نبض تے ہتھ لائے، آہدے، اللہ امان کر، بخار دا زور ہے، توں بھرا کول ٻہہ، میں وینداں ڈاکٹر گھن آناں، حکیم گھن آناں۔ ہتھ ٻدھ کے آہدے، چاچا، حکیم میں ݙسیناں، قسم چا، میکوں آکھسیں تاں کجھ نہ۔ آہدے، میکوں مدینے والے محمد دی قسم ہے، میں کجھ نہ آکھساں۔ آہدے، چاچا، اے ݙسا، تیݙی گھر والی زندہ ہے؟ ہا شہزادہ، زندہ ہے۔ چاچا، تیݙیاں دھیاں وی ہن؟ آہدے ہا، ݙو دھیاں ہن۔ ڳل اچ ٻاہیں پا کے آہدے، قسمت جوڑ بݨائے، ساݙی وی جوڑی بھیݨیں دی نکھڑ ڳئی ہے۔ گھر والی کوں گھدی آ، ٻچڑا جسد ہے، تازہ تازہ ماں توں نکھڑیا ہویا ہے، ݙاڈھا مونجھا ہے۔ دھیاں کوں گھدی آ، بھرا چا سݙن، جے میݙا ویر بچ پیا، میں تیݙی جنت دا ضامن بݨ ویساں۔ آہدے توں بھرا کول ٻہہ، میں وینداں گھن آناں۔ ادھ رات دا ویلا ہے، مشکور اپݨی حویلی وچ آئے۔ ایندی گھر دا کالا لباس، ماتم کر کے آہدی ودی، ہائے پردیسی، ہائے مسافر، اللہ ڄاݨے ماں تے ڳلیندی ودی ہوسے۔ عید دی رات ہے، اللہ ڄاݨے بھیݨیں تاں راکھڑیاں ݙیندیاں ہوسن۔ آہدے بھلا ہووی، جلدی کر، جنت بڑی سستی پئی ونڈیندی ہے۔ ہک دھی کوں توں چا، ٻئی کوں میں چینداں، زندہ ڄلݨا۔ ہک سید ٻچہ بیمار ہے، تازہ تازہ ماں توں نکھڑیا ہوئے۔ توں ماں بݨ کے جڳاویں، تیݙیاں دھیاں بھیݨیں بݨ کے جڳیسن۔ ستیاں ہوئیاں دھیاں نوں چائے نے، چند قدماں تے آئے، دھیاں دی جاڳ تھئی ہے۔ وے بابا، ایں ویلے رات دے کن چئی ویندے وے؟ میݙیاں دھیاں تہاکوں چئی ویندے ہیں۔ قید خانے چ ہک ٻچہ بیمار ہے، تازہ تازہ بھیݨیں توں نکھڑیا ہوئے، تہاکوں چئی ویندے ہیں۔ تساں بھیݨیں بݨ کے جڳائے، متاں جاڳ پووے۔ رو کے آہدن، بابا، ساکوں مٹی تے کھڑاؤ چا۔ ݙوہاں دھیاں نوں مٹی تے کھڑائے نے، نکے نکے ہتھ ٻنھ کے آہدن، وے بابا، اڄ ساݙی جاہ تے انہاں دیاں سڳیاں بھیݨیں ہوون ہا۔ وے بابا، چویج کے ویندیاں یا ماتم کریندیاں، اوویں ڄلدی آئے جیویں سڳیاں بھیݨیں بھراواں دیاں ملاقات۔ شرما کے نہ رو، جیڑھے ویݨ دی خاطر میں محنت کیتی ہے۔ رووݨ والا ماتمی جلوس بݨائیاں۔ ہائے پردیسی، ہائے مسافر، زندان دا کیڑھا منظر ہے۔ وݙے بھرا دی جھولی ہے، چھوٹے دا ساتھ۔ چہرے تے بوسہ ݙے کے آہدا ٻیٹھے، ویرݨ آ، میݙے نال الا، میں تیݙی امڑی دا ڄایا، اے پردیس، میکوں کہیں نہ ادھار نہ چوا۔ میݙے نال الا، کٹھے آیا سے ویر، کلا چھوڑی ویندیں۔ صدقے تھی پواں۔ ویݨ ٻیٹھا کریندا ہے یا مشکور دا پہلا قدم زندان اچ آئے۔ آہدے شہزادہ، انہاں کوں سݙ آ، اے ݙسا کیویں جڳاوݨے؟ کائنات کوں پردہ سکھاوݨ والا خاندان مٹی تے دے۔ آہدے چاچا، میں وݙا پردے دار ہاں، پہلے انہاں دے سراں تے برقعے ݙے۔ مشکور آہدے لکھ برقعے میں تیݙی جتی توں قربان کر چھوڑاں، انہاں دا ݙیکھ ای سہی، ݙسا کیویں جڳاوݨا ہے۔ اور آوݨ والا جیڑھے چھوٹی اولاد والے ٻیٹھے، عباس دا وݙا بھݨینجا تلیاں ٹیک کے اٹھا۔ آہدے چاچا اجازت ہے، میں تیݙی گھر والی کوں ماں سمجھ کے الاواں؟ آہدے جیویں دل آہدے۔ مشکور دی گھر دے سامݨے آ کھڑا ای عباس دا وݙا بھݨینجا۔ ایویں نکے نکے ہتھ ٻنھ کے آہدے، اماں، میکوں بھرا جڳا ݙے۔ اور والا مشکور دی گھر والی چند قدم پچھے ہٹ ڳئی ہے۔ منہ تے ماتم کر کے آہدی، ایݙے اجڑ ڳئے وے، نوکراݨیاں کوں ماں ودا سݙیندا ہے۔ ہاں ٻچڑا ݙسیا ماں کیویں پیار کریندی ہے۔ صدقے تھی پواں۔ میں بسم اللہ کراں۔ میں نوکر ہاں۔ دھیاں دے پردے سلامت ہوون۔ ٻچڑا ݙسیا ماں کیویں پیار کریندی آ۔ رو کے آہدے اماں، جݙاں دے امت دے مہمان تھئے ہیں، ساکوں ماں دے پیار بھل۔ جیویں دل آہدے میکوں بھرا جڳا ݙے۔ مشکور دی گھر والی آئی، چھوٹے شہزادے دا سر چا کے جھولی اچ رکھیس۔ چہرے تے بوسہ ݙے کے آہدی ہے، جاڳ لال، ماں ملݨ آئی۔ جاڳ لال، ماں سفر کر کے آئی ہے۔ رووݨ والا ترے یا چار ویݨ کیتے نے، کوئی آواز نہیں آئی۔ جیویں جو مشکور دیاں نکیاں نکیاں دھیاں کھڑیاں ہن، رو کے آہدن، اماں ہݨ توں ہٹ ونڄ، صاحب جڳیندی ہے۔ مشکور دی وݙی دھی سڄا پیر ہتھ رکھا ہے، چھوٹی دھی کھٻا پیر ہتھ رکھا ہے۔ پیراں دیاں تلیاں چم کے آہدن، ویرݨ، ماں تاں ملݨ آئی ہے، بھیݨ عید گھنݨ آئی۔ رووݨ والا